ای طرف تو وزن‌تر به دست کو اون چیزی باشه استفاده کاستوم مایخ پارتون تو کمتر بگردونم بعد در مسئله صحبت کنیم خیلمونو تو بگردونم درود هموطنای عزیز برادرو دوستو و هموطنو منظرت چون هر وقته همه وقته بگیم که ما که در کوچه هستیم فرصت در همه داخل ماشین صحبت کردن میشه باور کنین اروپا میگن نمیدونم که چه خیلی بها میته اروپا را خیلی سال میشه زندگی میکنیم تقریبا 8 سال میشه در همه اروپا زندگی دارم و دیگر طرف آشدم رفتم دیدم اومدم واقعا квартира را снимат мекунӣ 400-500 доллар моҳона да квартплата мети ҳамагӣ барои 3-4 соати ховту я овбозӣ тамом дига дару хонату зиндагӣ намекунӣ мегӯм ки агар мо и хел коре ки дар ватани худмон бикунем бовар кунед ман фикр кунам аз аврупо дида мо пулдортар мешем мутаассифона як раҳбари одил дар кор мешавад ва багем ки намхел ғайрати кори ҷавонон خدی در رسی هم همه احوال است که پروژکتور را مونده ما رفته خدم با چشم خدم دیدگی را میگم پروژکتور را مونده تو ساعت 12 یک شب بگیم که استرویکا دا میزنه بسیار یک بگیم که در غریبی ما کاری سختی بگیم که حتی که خر است گو است خر است آفتاب کشیش بگیم که تو در تاجیکستان و خرات تخم شایست چیش میگیرن و میگن که خبره و دیخ کن یکی ما باور کنین از خرم زیاد کار میکنیم ریال نه از خر زیاد کار میکنیم 14 ساعت 15 ساعت حیاتی ما در کوچه میگذره در یک سوتکه و همگی بگیم که با یک ساعت دیگه تا خانه میره و یگان چی میخری هم 4 ساعت 5 ساعت خواب میره 500 دلار دوده در یک روز 5 ساعت در خانه زندگی میکنی دیگه زیاد زندگی کردن در حق نداری خیلی جوانایی که اومدن خیلی بها میتن بعد زندگیشونه واقعا ما اشتباههای بزرگ و زیاد بگیم که انجام میتیم در حیاتمون واقعا بسیار زیاد اشتباه میکنیم ما در 39 در اومده اولین بار کاری که هم خیلی کردگی هستم در زندگیم کار کردگی هستم در همه اروپا کار کردگیم دیگه در یگان دولت من تری کار کردگی نیستم بگیم که هم سرسری دست کار میکردم همین چنی همینجا قریب پول میافتم همین زندگیم 100% بود خلاص ما آینده را از دست داده ایستادیم یعنی از دست داده ایستادیم هممون در این مسئله میخواستم کمتر فکر نظر ما بگم سبب یک آدمی را دیدم سالی پیشترک از یک دولت غریبتر با دولت اروپا خصوصا ما زندگی میکردگی جا آمدگی بوده است همراهش خیلی از شیشتیم صحبت کردیم خیلی از راز دل کرد و همین چیزهایی که ما میبینیم در ما هم بسیار هست در 100% قریب شده ایستاده است گویم همین احوال بوده برای همون خواستم همه افیر کنم و کمتر صحبت کنم در همین مسئله گفت زندگی من قیمتر بود کمتره خواستم بچه هم یک ابرزوانی خوبتر بگیره و کمتر خدمت زندگی ما سوز کنم کار کنم بعد از او مثال گیریم بچه ها که کلان شد برمیگردیم با وطنمون بچه هم با ابرزوانی میریم در وطن خدمون یگان کار پر میکنیم گفتگی نیت قطعی خستم کوچ بستم گفت اومدم در همه دولت کار کردم بچه هم خوناندم بچه هم مایده بود هر سش کلان شدن و منم سلامتیم از دست رفت برای که یعنی کار ایجا میدونی چه خیلی است سلامتی از دست رفت پیرم شدم خواستم برگردم وطن روزی شنوندم بچه ها مصلحت کردم گفتم که فرزندم صاحب معلوماتین همتون همه قدر کار کردم شما را خواندم
اگه برمیگردیم بر وطن فرزندو گشتن گفتن که تا هر که جای میره رفتن میگی یعنی وطن ما اینجا شدگی است. ما در اینجا خوندیم، اینجا جورا داریم، شناس داریم، یا رفیق داریم، جای کار داریم، زندگی داریم. حاج ما وطنی تر رفته، یعنی که وطن ما نه که از همون جامدگی گودکو حاج ما وطنی تر رفته چیکار میکنیم؟ گفتگی سوال دادن میگه. و تصورات ما در خیالات ما در گودکیشون فرزندو ما میگه این بود که ما هر چیزی میگفتم گپ ما میکردن، خیال کردم که همه وقت ما هر چیز بگم گودکا گپی مرا میگیرن. یکی وای افسوسه که بعد از کلان شدن اینا صاحب اختیار و صاحب عقل و صاحب تصمیم گیرنده حیات خود میشیده به دستیان. من از این طرفش گفت فراموش کردم و خلاص فرزندام رفتن رد کردن، گفتن ما نمیریم یگانجا. یعنی فرزندام گفتن ما شهروند اینجا هستیم، ما کار داریم، ما نمیریم اونجا وطنی تا نمیریم. اگر رفتنی باشی مرحمت بره، ما پول دروی میکنیم زندگی تا قدم میگیریم. خلاص همه دیگر من هم گفت ماندم همینجا قطعی بچه دیگه فرزندو را پرتفته رفتن دا دل نشید، نه من نه مادرشون گفت نرفتیم ماندیم همینجا. واقعا هم یعنی از همون خش تبارهای خودم میگم که اومدن در روسیه سالهای پیش گودکاشون میده بودن و گودکاشون کلان شدن در روسیه شهروندی گرفتن، خوندن، کار کردن و زمانی بود که همه خیلی گفتن که ما میریم قشلوق این تاجیکستان میریم وطن میریم قشلوق در خانه میسازیم آباد میکنیم. فرزنداشون رد کردن رفتن و همین خیلی ما آینده مونا بگیم که میده پس پینه از دست میتیم. اکثر انسان ها کودکاشون هازی هر چی بگه همون چیزا فکر میکنن، همون انسان ها خیال میکنن که ما میریم در خارج کودکا را میخونونیم و کار میکنیم یا چی کودکا کلان شدن بر میگردیم. گفتگی مقصد قطعی میبراین که 99% اینا بگیم که بر نمیگردن، سبب فرزندا بر نمیگردن. یعنی ما آینده خودمونه یعنی وطن از دست میته میروه. این یک اشتباه بزرگی هست که یعنی ما و شما همین کارا میکنیم. زیاد زنگ تلفن شد. ببینین پدرای ما فرزنداشون روسیه میارن به خاطری که دربار او بیسته کار کنه، نه به خاطری که فرزندش در روسیه بخونونه یا در یک جای دیگه بخونونه و خودش کار کنه فرزندش صاحب معلومات شه. و نه میاره در دستش جارو با میته بچه میگه بیا دو کسا میرویم کوچورا و 20,000 تا میگیری 20,000 ما میگیریم 40,000 میشه یا 50 تا ما میگیریم 50 تا 100,000 میشه و دوای بچم پخت کن. یعنی به دست خود میارم فرزندو را مردی کار میکنه. خیلی بگیم که ما آینده مونه آهسته از دست داده استادیم، فرزند از دست میتیم. یعنی آینده فرزنده بگیم که دیگر ما یک راه میمونه برای ما قطعی فرزند استودن در همو غریبی، برای که او فرزند دیگه نمیروه. من حاضر میره تصور دارم ده استودن فکر دارم همه آدمایی که آمدن اروپا گودکاشون مایده از هر چی بگوی گپ میگیره. یکی بعد از 10 سال بعد 8 سال 10 سال بعد گودکاشون دیگه نمیره. میگه برای که جوی میره برای من اینجا خوندم اینجا من کار دارم اینجا من زندگیم سوزای من چیکار میکنم وطن رفته. میگه اگر رفتگی تقدیر دام بروم یعنی او دلگا نمیسته در اونجا میگریزه میویا میگه من میرم در اونجا. میگه این چیکار میکنی زندگی رو بین، میگه این حیات رو ببین من اینجا چیکار میکنم. میگه میگردم چور کشیده میگه در اینجا میرم وطن اونجا. میگه جای کجای کار دارم زبون ما میدونم خوندگیم دیپلم دارم میرم. میگه یعنی انسان هایی که ما از دست داده استودیم خودمون، ما نابود شده رفته استودیم همینطور بگیم خودمون وطنمون همینطور بگیم از دست داده است. ما درد همه را گوش کردم استودم گپ زد واقعا کو پشیمان از کاری کردگیشته. میگه خیلی چیکار کنم. میگه چیکار کنم نشوه. میگه برم میگه در اونجا ما دادم پیریم یا دستگیرم در برم نباشه. میگه فرزندم چیکار کنم. میگه یعنی این همین روز دم اومده زدیستیم و ما
ози имрӯзе ки аз Россия зада сир карда истодан ку моро зада сир карда истодан яке ҳамун тарам бигем ки ин мушкилие ҳаст ки фарзандое ки дар уҷа калон шидагӣ ҳастанд. бибинед мо фарзандомона дувайнои бегона мекунем да на дар ин ватани дигар бигем ки хидӣ шида метавонанд. баъд аз калон шидан ватани худ мераванд дар ватани худам ку ҷои зодгоҳашда дар у ҷам фарзанд бегона аст раҳша ёфта наметавонад. барои ҳамо ҳар ҷое ки мерем ман фикр мекунам ки як муддати кӯтоҳ бояд бошад ин чиз 1 сол ним сол 6 моҳ 5 рӯз 20 рӯз бигем як тамошо барин як турист барин бошад. мақсаде ки ман дар уҷа кор мекунам фарзандом калон шава баъд мегардам мерам ватан ин иштибоҳи бузурги ҳар яктаи мо ӯта мешавад ки фарзанд дар уҷа ки калон шид уҷара ки омӯхт атмосфераша дигар бигем баргашта намеравад. оддитарин чизе ки ман чандин сол дар Хуҷанд зиндагӣ кардам гаштам рафтам дар Кӯлоб зодгоҳи худам калон шидагӣ 11 сол мактаба хондагӣ дар ҳамуҷа ки азбас ки ман дар инҷа кор зиндагӣ ёфтагӣ будам ман рафтам дар Кӯлоб дар дохили як Тоҷикистон худаш ӯ тараф ман Кӯлоб дар ку зиндагӣ ман ёфта натонистам. проблема шида монд зиндагӣ намедонам чӣ кор кунам дар инҷа яъне чӣ дивижени кардан дар кор аст чӣ кор кардан дар кор аст аз кадом тараф дивиженира бурдан дар кор аст ку табиати уҷара гум кардам медоне намера оли ку дигар давлат ва мегарда Тоҷикистон мерава. барои ҳамун дӯстои азизам кадомед ки фарзанд дорен ва ғайра чизҳо дорен аз ин чиз ку хуб худдорӣ кунед ва ояндатон бигем ҳами ғарбида мегзара мерава. саломат сарбаланд хонатон обод боша. падилид кунем аз занги телефонши ҷавоб битам.